جیغاتی دئری قوشا چایین گؤزلی‌دیر. آمما آرتیق سو یوخدور. یئر قورویوب. بیز بو دره‌نین، بو جیغاتی‌نین یانیندا بؤیوروک. اوشاقلیغیمیز بوتون بو جیغاتی‌نین سسی ایله کئچیب. آمما ایندی او سس یوخدور. فقط سوسماق وار. کؤنول نئجه راحت یاشار؟ دیل نئجه سوسار؟ مگر بوتون بو درد طبیعتین دردی‌دیر؟ یوخ. بو بیزیم دردیمیزدیر. بیر زامان اوشاقکن دوشونوردوم کی، کؤرپو اوسته الیمی اوزالداندا الیم سویا دَیر. آمما ایندی جیغاتی‌نین بالیقلارین الله توتورلار. سو قورویوب، جیغاتی آخمیر. اورک آغلیر.